ماۋۇ ئەركىنكان بىلەن، چاقچاقچى ئەركىنكان بىلەن ئۇ مەسلىھەت چايلارغا بىللە مېڭىپ قالىمىز. روزا مەزگىلىدە كۈنەستە بىر مەسلىھەت چاي قۇچۇۋاپتۇق. كۈنەسكە چىقىپ، بۇ ئاشخانىغا كىرسەكمۇ تاقاق، بۇ ئاشخانىغا كىرسەكمۇ تاقاق، تۆت-بەش ئاشخانىغا كىرسەك تاقاق قارا. ئەركىنكان دەپ قالدى، ئۇكا، قايسى ئاشخانىغا كىرسەك تاقاقكەن ئىرشات. ئى، دوقمۇشتا، تۆۋەنكى دوقمۇشتا بىر قازاقلار توي قىلىۋېتىپتۇ. ئاشۇلارنىڭ ئۆيىگە كىرەيلى. بۇ قازاق دېگەن يامان مېھماندوست بولىدۇ. ئۆيگە كىرسەكلا، تۆت كاپان پولۇنىڭ ئۈستىگە لىقلا گۆش باسىدۇ دېدى. كەينىگە كىرىپ كېتىپتىمەن قارا، ماقۇللا دەپلا تويغا كىرسەك، كېلىڭلار بالىلار دەپلا يۇقىرىغا باشلاپ دېگەندەك تۆت كاپان پولۇ بىلەن ئۆلگۈدەك گۆشنى ئەكەلدى. ئۈستۈركاي چايلاپ، پاكىز يەۋېتىپ، تازا كېرىلىپ ئولتۇرساق، ئاشۇنداق تۆردە ئولتۇرغان بىر قازاق ئادەم تونۇپ قاپتۇ قارا، بوۋاي. ۋاي بالىلار، دېدى، ھە، سەن قايدانسىڭدار؟ دېدىم، ئەركىنكام يامان، قۇدا تەرەپتىن دە، قۇدا تەرەپتىن ساڭا تونۇمايدۇ. دېدى، قۇداجاقتان. دېسەم، چەشياڭنىڭ قاسىدا قۇداجاق بار، مانا دېگەن خەتمە توي تۇرسا دەيتتىغى. ئۆزۈم چاپچان رايونىدىكى باۋشەن ئىدارىدە قوشۇمچە خىزمەت ئۆتەيمەن. ئەمدى بۇ باۋشەن ئىدارىدە ئۆلگەن كالىلارنىڭكى كۆپرەك تېلېفون قىلىدۇ ماڭا. ئەتىگەن سائەت 4لەردە ئۇخلاۋاتسام تېلېفون قىلىپ، قازاق يولداشلار، ۋەي، ئىرشات پا؟ دېدى، ھە. دېسەم، مانا قارا سىيرىم ئۆلگىلى ياتىر دېدى. يا ئاغا، ئۆلگەندە تېلېفون قىلمايسىڭ با، ئۆلمىگەن مالنى قايتىپ كۆرىمىز، باۋشەنگە قايتىپ ئۆتكۈزىمىز دەپ ئۇخلاۋاتسام، 5:30دىلا ئۇيغۇرلار تېلېفون قىلدى، ئۇيغۇر ئاكىلىرىمىز. ۋەي، ئىرشات پا؟ دېدى، ھە. دېسەم، قىزىل كالام ئۆلگىلىۋاتىدۇ دېدى. يا ئاكا، ئۆلگەن تېلېفون قىلە دەپ ئۇخلىغاندا ئۆلگەن تېلېفون قىل دېگەن گەپ كاللامغا سىڭىپ كېتىدۇ، قارا. ئۇخلاۋاتسام، ئۆلگەن تېلېفون قىل، تېلېفون قىل، ئۆلگەن تېلېفون قىل دەپ. تۆت-بەش كۈن ئالدى بىر مەسلىھەت چايدىن قايتىپ تازا چارچاپ ئۇخلاۋاتسام، دادام تېلېفون قىپتۇ ئەتىگەن سائەت 6دا. ۋەي، ئىرشاتما؟ دېدى، ھە. دېسەم، بوۋاڭ ئۆزگىرىۋاتىدۇ دېدى، ئۆلگەن تېلېفون قىل. ۋە دىيارىمىزدا ئۈچ بالا ئۆلگۈدەك جىنايەتنى سادىر قىلىپ، بۇ يەرگە پاتماي شىنجاڭغا ئىچكىرىدە ئوينىمايلىمۇ دەپلا، بىرسى غۇلجىلىقكەن، بىرسى قەشقەرلىك، بىرسى ئاتۇشلۇقكەن. كىرىپ، جىنايەتنىڭ زور بىر جىنايەت سادىر قىلىپ، ئاتىدىغان بولغان قارا ئۈچىنى. ئەمدى ئۈچىڭلارنى ئاتىمىز بۈگۈن. 1500 كويدىن ئوقنىڭ پۇلىنى تاپشۇرۇڭلار، ئۆيدىكىلىرىڭلارغا تېلېفون قىلىڭلار، 1500 كوي خۇڭباۋ ئېتىپ بەرسۇن، ئۇنىڭدىن كېيىن سىلەرنى ئاتىمىز دەپ بىرىنچى غۇلجىلىق بالىغا تېلېفون قىلىش نۆۋىتى قاپتۇ. قىلە، قىلساممۇ قىلسە، قىلمىساممۇ قىلسە دېگەنكەن غۇلجىلىق بالا تېلېفون قىپتۇ. ۋەي دادامما، دېسە، بارمىسەن ساقام؟ تېخى ھاياتمىسەن؟ دېسە، بار دادا، مۇشۇنداق ئاتقىلىۋاتىدۇ، زور جىنايەتتىن بىرنى سادىر قىلدۇق. 1500 سوم ئوقنىڭ پۇلىنى ئاتىسىلەركەن. دېدى، بوپتۇ، ناھايىتى ياخشى بوپتۇ بالام. سەن بىر پاي ئوقتا ئۆلمەيسەن، ئۇنىڭغا ئىشەنچىم يېتىدۇ. 3000 سوم ئېتىپ بېرەي، ئىككىلا پاي ئاتسۇن سېنى دەپ 3000 سوم ئېتىپ بېرىپتۇ قارا. ئىككىنچى قەشقەرلىككە كەلگەندە ئۆلگۈدەك سېسىق گەپ قىلىدۇ قەشقەرلىكلەر. ئەمدى مەن تېلېفون قىلمىسام بوپتىكەن، چوقۇم قىلىسىلەر تېلېفون دەپ قەشقەرلىك بالا قولىغا تېلېفون ئېلىپ دادىسىغا تېلېفون قىپتۇ. ۋە دادا، مۇشۇنداق زور جىنايەتتىن بىرنى سادىر قىلدۇق، 1500 سوم ئوقنىڭ پۇلىنى ئېتىڭلار دېسە، ئەمدى بالام، 1500 سوم ئاتسام ئاتاي، بىر پاي ئوقتا ئۆلمەي قالساڭلا يامان بولدى بالام. 1500 سوم پۇل بىلەن سىلىنى بىر زەمبىرەكتىنلا ئاتسۇن يا بالام دەپ 1500 سومنى ئېتىپ بەردى قارا. ئەمدى ئۈچىنچىسى ئاتۇش روھىنى ئۆزۈڭلار بىلىسىلەر. مەن تېلېفون قىلمىساممۇ بولدى ئەمدى. بىز قىلىڭلا چوقۇم، قىلمىساڭلا بولمايدۇ دەپ ئاتۇشلۇق بالا قولىغا تېلېفون ئېلىپ دادىسىغا تېلېفون قىپتۇ. ۋە دادام، مەن مۇشۇنداق جىنايەتنىڭ يامىنىنى سادىر قىلىپ 1500 سومغا ئاتقىلىۋاتىدۇ. ھازىر خۇڭباۋ ئاتسىڭىز ئاتىدىكەن. دېسە، 750 كويلۇق ئوقلا يوقمىكەن بالام؟ ئاپاڭنىڭ چايلىرى بار. ئەمدى بۇ 1500 سومغا نەگە بارىمەن؟ دېسە، ئا بالا ئۆلمەمدىمەن ئەمىسە دادا، قانداق قىلىمەن ئۆلۈشنى؟ ئۆلسە، قەشقەرلىك ئاغىنەڭنى ئاتتىمۇ ئاتمىدىمۇ؟ ياق دېسە، ئاشۇنى ئاتقاندا ئالدىدا تۇرۇۋالدى دېدى.